انت الحين يوم المخلوط تقول لي مخلوط وش فيه؟ اسمعني. ها. جاء الاحمر صب على الاخضر. ايوه. ترى كيف؟ ايوه. انا خبرك الصحيح، ما اقول لك. أيوة. لا، ليش؟ وخط ليه ما طفيتها؟ كيف ليش ما؟ لا لحظه، ليه ما طفيتها؟ علمت انا. ليه ما علمت الزبائن؟ ليه الزبون يوم اكتشف كذا ما علمته؟ انا علمت، شوف، علمت صاحب الشركه، قلنا له ليه يا ما حبيبي. قفلت محطتك محطة الناس كلها؟ ليه ما قلت ما الناس وقفوا مخلوط؟ قلت له انا صاحب الشركه: يا اخي، السواق حقك صب الاخضر في الاحمر. ايوه. عرفت طفي كيف؟ اللمبه. اسمع، طفي. خليه. انت ليش ما تطفي الحين اللمبات هذه؟ الناس بيعبوها، الناس جايين كذا بيعبوها. اين يودوه؟ روح طفي اللمبه. هذه محطه نصابه جالسين يخلطون بالعالم. شفت بعد ما تطلع من رماح خالط البنزين الاخضر مع الاحمر، اتصلوا المواطنين على الشرطه، ما جو، وصاروا الناس ياخذون يدينهم، حقوقهم بيدينهم، والشرطه رفضت تجي، يقولوا تعالوا احنا من فاضيلكم. هذه وزاره التجاره، هذه المحطه بعد ما تطلع من رماح باتجاه الرياض، هذه هي، والعالم هاي سياراتهم كلها، والرجال يقول ما دريت وش. طف اللمبات. اي، طف لمباتك، طف لمباتك. وانا بعد اتفاهم اسم المحطة هذه؟ مع الشركه. شو اسم المحطة؟ مع الشركه. شو اسم المحطة؟ محطه روضه خريم. روضة خريب. أيوة. اي. ماشي معي. عطى المفتاح، عطى المفتاح. يا ولد، شوف المفتاح. وش المشكلة؟ لأنك ما تستحي على وجهك، لأنك وسط، لأنك سمك خاطر، ما في شيء اسمه عيب، أنت إنسان لو إنك متربي كان ما خليت العالم تروح من هنا. لا خلاص.